اسان مشهور جو آهيون سڄي تر ۾، ته باهيون ڇو نه لڳنديون منافقن جي اندر ۾. چوي مولائي اقرار شر، ڪتو به شينهن هوندو آ پنهنجي گهر ۾. جيڪي لڪي ٿا بڪواس ڪندا وتن، جوان تڏهن مڃيندومان، جڏهن سامهون اچي ڳالهائين ٺري ميرواهه شهر ۾، ٺري ميرواهه شهر ۾. ਬਈ ਮੈਨੂੰ ਅੱਜ ਤੱਕ ਕਿਸੇ ਕੁੜੀ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਕਿਹਾ ਕਿ ਤੂੰ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆ। ਮੈਨੂੰ ਤਾਂ ਲੱਗਦਾ ਮੈਂ ਕਿਸੇ ਦੀ ਮੌਤ ਆ। नमाज फजर में एक सिर्फ भी मुकम्मल नहीं होती। सूरज निकलते ही पूरा सोशल मीडिया दीनी मशवरों से भर जाता है। نه تون منهنجي لاء ڇا ٿو ڪري سگهين؟ تنهنجي لاء جان به حاضر آ چريا، بس گهرجانء نه. توهان جي ڏينهن ۾ گهڻا چڪر بيستي ٿيندي آ؟ اسان جو ته مهيني جو پيڪيج ٿيل آ. جانشير، مون ٻڌو تارو موبائل چوري ٿي ويو آ. ها يار. پوء چارجر ڏئي ڇڏ مون کي يار. نه نه، چارجر منهنجو ٻئي موبائل ۾ ڪم ڏئي ايندو. پوء ڀلا پاسورڊ ٻڌا. ڪاڏي ٿو وڃين؟ باٿ روم ۾. موبائل ڪاڏي ٿو کڻي وڃين باٿ روم ۾؟ نيون رنگٽونيون ڀريندومانس. تنهنجي سوچ کان به وڌيڪ خطرناڪ آهيون، دشمن کي ڪڏهن به ڪندا نه معاف آهيون، چوي ڪنگ جاويد ڀنڊ ۽ طفيل جوڻيجو هلا ٿي دل ۾ بغض رکڻ وارا. تون ڇا بگاڙيندين اسان جو ٻين جي ٽڪرن تي پلڻ وارا، جڏهن پنهنجي گهران کائين ته پوء مقابلو ڪجان، پوء مقابلو ڪجان. مون کي صفا ڪوئي ٿو. اڙي چپ ڪر بي سرا، توکان ته منهنجو نانو گانا ڀلا ڳائيندو هيو، جڏهن ڳائيندو هو نه پکي زپ پٽ تي. ناني وات ۾ ڪارتوس وجهي ڳائيندو هو ڇا؟ اوري آ ته دل ڏيانء. ڇا؟ اوري آ ته دل ڏيانء. ڇا؟ اوري آ ته دل ڏيانء. ڇا؟ ڇو گهٽ ٻڌندي آهين ڇا؟ ٻوڙي آهين ڇا؟ ڪيتري دفعا چوان چا چا. عظيم آهن اهي عورتون. جيڪي پورو ڪلاڪ برايون ڪري چونديون آهن. ڇڏ ادي اسان جو ڇا وڃي.